دوستان عزیز، یک صحبت داریم با سیوالی شاقربانوف، دیرکتور گنرالی لیگ فوتبال تاجیکستان. سیوالی، میخواستم درباره از کجا پیدا شدن ایده برگزار کردن همین آزمون میگفتید. تشکر زیاد. قای کردم با مورد است که در رابطه با اجرای سری وقتی دستور سپارش‌های پروتکل ملاقات رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستمی امامعلی که سنه 3 نوامبر سال 2023 با مسئولان ساحه ورزشی ولایت مختار کوهستان بدخشان، ولایت‌های سوخت و ختلان و راهبران یک قطار وزارات و اداره‌های مملکت، اینچنین اهل جامعه فوتبالی جمهوری برگزار گردید. لیگ فوتبال تاجیکستان نقشه چهاربینی‌های لیگ را تهیه نمود. طبق نقشه مذکور یکی از چهاربینی‌های مهم این دایر نمودن آزمون بهترین مخلص سال می باشد. آزمون مذکور بار اول در فوتبال تاجیک تحت سرپرستی پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستمی امامعلی صورت میگیرد. میخواستم درباره هدف‌های این آزمون بگویید. البته هدف از راه اندازی نمودن آزمون بالاذکر این جلبی شماره بیشتری مخلصان با ورزشگاه‌ها، بلند برداشتن فرهنگ و معرفت مخلصی، تحکیم بخشیدن فعالیت دسته‌های فوتبال در سمت کار با مخلصان و تأسیس فن کلوب‌های هر یک باشگاه فوتبال و رشد فعالیت آنها به حساب می رود. بهترین مخلص سال یعنی چی؟ وابسته به مفهوم بهترین مخلص سال می خواهم قید نمایم که مخلصان یا فن کلوب‌ها می توانند با استفاده از دستاورد و نوآوری‌های معاصر مخلصی در عالم فوتبال در بازی‌های خانگی و در بازی‌های سفری خود وسیله‌های مخلصی گوناگون را استفاده نمایند، از جمله زمزمه‌های موسیقی آمیز و فارم عبارت از دوبیتی‌ها و نظم‌های تحریک دهنده، نشان دادن رفتار و آداب نمونوی مخلصی در ورزشگاه‌ها، خریداری چیپته‌ها و به این وسیله درآمد بیشتر پیدا نمودن دسته‌ها و مساعدت در رشد مالیوی کلوب‌ها، استفاده پرچم با نشانه‌های کلوب، اینچنین آداب و رفتار نمونوی در شبکه‌های اجتماعی و صحیفه‌های رسمی دسته‌ها هنگام اندشهرانی و دیگر وسیله‌هایی که طبق قانونگذاری جمهوری تاجیکستان اجازه داده شده است. فن کلوب یا گروه مخلصان دلخواه دسته فوتبال باید حتما برای خود نام مناسب و فرهنگ ملی و تاریخ دسته انتخاب نماید. اینچنین راهبر گروه یا فن کلوب به لیگ فوتبال تاجیکستان نقشه چهاربینی‌های خود برای موسمی در پیش ایستاده را تهیه و پیشنهاد می‌نماید. در دوام موسم فوتبال و بازی‌ها از جانب فن کلوب‌ها یا گروه‌های مخلصان استفاده موادهای تبلیغاتی، اتریبوتیکاها، بانرها، آویزه‌ها، پرچم‌ها و دیگر وسیله‌های مخلصی که به فرهنگ ملی تاجیکان، زبان دولتی و دیگر مقدسات ملی ضدیت ندارد اجازه داده می‌شود. مخصوصاً می‌خواهم قید نمایم که شخصان دارای محدودیت‌های جسمانی که مخلص فوتبال هستند و به ورزشگاه‌های دسته‌های خود چی در بازی‌های خانگی و چی در بازی‌های سفری منتظم حضور می‌نمایند، در نامیناسی‌های انفرادی آزمون وارد کرده می‌شوند. خب می‌خواستم درباره کمیسیون آزمون چند حرف دیگر می‌گفتید. البته با فرمایش راهبریت فدراسیون فوتبال تاجیکستان کمیسیای با صلاحیت از حساب متخصصان ساحه، نمایندگان فدراسیون فوتبال تاجیکستان، لیگ فوتبال تاجیکستان، سابقه‌داران فوتبال، کارمندان مقامات حفظ حقوق، روزنامه‌نگاران ساحوی و سابقه‌داران فوتبال تأسیس یافته است و با تعداد 24 نفر هیئت کمیسیای مذکور را تشکیل می‌دهد. طبق نظامنامه آزمون مذکور کمیسیای آزمون با معلومات‌های جمع‌بستی البته شناس می‌شود، با آنها از روی معیارهای زیرین البته بهاگذاری می‌نماید، یعنی از روی
одобу ахлоқи мухлисони даста дар варзишгоҳ ҳангоми бозӣ ва пас аз анҷоми бозӣ, адади ниҳоӣ ва ҷамъбастии иштироки мухлисони даста дар бозиҳои хонагӣ ва сафарӣ дар давоми мавсим, яъне ки дар тамоми мусобиқаҳое ки зери лигаи футболи Тоҷикистон баргузор мегардад, инчунин иштирок дар корҳои ободонию кабудизоркунии атрофи варзишгоҳҳои дастаҳои худ, инчунин шумораи зиёди хариди чиптаҳо дар бозиҳои хонагӣ албатта аз рӯи протоколи махсус санҷида мешавад, фаъолии дастгириҳои мухлисон дар давоми бозӣ, фаъолнокӣ бо пахши наворҳои рекламавӣ дар шабакаҳои иҷтимоӣ ва саҳифаҳои расмии дастаҳо дар шабакаҳои иҷтимоӣ, аз ҷумла дар шабакаи Инстаграм, Фейсбук, Телеграм ва дигар саҳифаҳои иҷтимоӣ, ташкил намудани фанзонаҳо дар атрофи варзишгоҳҳо, камтарин шумораи қарорҳои содирнамудаи Кумитаи тартиби интизоми Федератсияи футболи Тоҷикистон вобаста ба амалу кирдорҳои мухлисони даста дар давоми мавсим, ҳамзамон маълумотнокии мухлисон дар бораи таърихи даста ва тактикаи даста ва дигару дигар, ҳамзамон омода намудани баннерҳо, парчамҳо ва ташкил намудани чорабиниҳои мухлисон, иштироки фаъол дар шабакаҳои иҷтимоӣ, форумҳои мухлисон ва клубҳои мухлисон низ метавонад ба назар гирифта шавад дар ҳангоми арзёбӣ ё ин ки дар ҷамъбасти комиссия. қай кардан зарур аст ки комиссия оид ба муайян намудани беҳтарин мухлиси сол корро дар асоси гузориши комиссарон, наворҳои видеоӣ, бозиҳо, гузоришҳо ва баҳодиҳии намояндагони ҳифзи ҳуқуқ дар аз рафти бозиҳои мавсим аз рӯи формаи махсус албатта, протоколи бозиҳо ва таҳлили солонаи андешарониҳои мухлисони даста дар саҳифаҳои иҷтимоӣ ба роҳ мемонад. бори дигар қайд намуданӣ ҳастам ки дар озмун номинатсияҳои инфиродӣ ва гурӯҳӣ албатта пешбинӣ гардидааст. давраи баргузории озмун аз куҷо то куҷост? аз шурӯи мавсим то охир ё кай? дуруст қайд намудед, давраи озмун яъне ки озмуни мазкур аз моҳи январ аллакай оғоз ёфт, яъне ки дар тамоми мусобиқаҳое ки зери лигаи футболи Тоҷикистон мегузарад, аниқтараш 8 мусобиқае ки зери лигаи футболи Тоҷикистон мегузарад давраи озмунро фарогир аст, яъне ки аз моҳи январ оғоз меёбад ва охири мавсим яъне дар моҳи декабр ҷамъбаст мегардад. акнун чизи асосӣ фонди ҷоизавии ин озмун чӣ қадар аст? албатта шумо нуктаи муҳимро қайд намудед. фонди мукофотонии озмуни мазкур зери чихеле ки дар боло қайд намудам, озмуни мазкур зери сарпарастии президенти Федератсияи футболи Тоҷикистон ташкил ва баргузор мегардад. фонди мукофотонӣ 100 000 сомониро ташкил медиҳад, албатта барои зинаҳои ифтихорӣ, зинаҳои якум, дуюм, сеюм дар номинатсияи гурӯҳӣ ва ҳамзамон 10 номинатсияи инфиродии дигар пешбинӣ шудааст. ва ман аз фурсати мусоид истифода бурда тамоми мухлисон, ҳаводорони футболи клубӣ ва фанклубҳои дастаҳои лигаҳои олӣ ва якумро барои татбиқ ва барои фаъол будан дар озмуни мазкур дар мавсими 2024 даъват мекунам ва умедвор ҳастам ки озмуни мазкур соли аввал аст ки ташкил ва баргузор мегардад, дар як сатҳи баланд аз оғози сол оғоз меёбад ва дар як сатҳи баланд албатта ҷамъбаст мегардад. бисёр як озмуни хуб, бисёр пешниҳоди хуб аз ҷониби Федератсияи футболи Тоҷикистон. ман фикр мекунам имсол ҳама дастаҳо мухлисошон теъдодаш зиёдтар мешавад. хубтар мешид ки ҳами тариқи фикр мекунам ҳама ноҳия, ҳама шаҳрода ҳар як блогер ҳаст. тариқи ҳамин блогерҳо ҳами озмуна таблиғ кунанд, онҳоро обуначиёшон ҳама ҷавонҳо ҳастанд. фикр мекунам бисёр як кори хуб мешавад барои футболи тоҷик, барои
асосӣ мақсади асосӣ фарҳанги мухлисӣ буд. و یک جهان سپاس با فدراسیون فوتبال تاجیکستان با پرزیدنت فدراسیون فوتبال تاجیکستان محترم رستم امامعلی بسیار یک پیشنهاد خوب کردن برای مخلصان. خیلی شادیم، خرسندیم و ما باوری کامل داریم در بازی‌های استقلال مخلصان را جلب میکنیم. شعرهای خوب از شاعرها پیشکش کرده می شود و رفتار و گفتار و پندار نیک برای تماشابینان برای فوتبال تاجیک پیشنهاد میکنیم. آزمون خیلی آزمون خوب هست و ما уже نقشه داریم که فان کلوبی دسته سراچی را زنده کنیم و ما یک دسته سراچی سال 1989 تشکیل یافته است. همون سالها خیلی که من از کلان سالون نویا پرسان شده بودم یک شعر داشتم، همون شعر از گفته یافتم و همون رو با فان کلوبی دسته میدیم و فان کلوب را زنده میکنیم. آزمون بهترین آزمون است. ما با همراه رهبر دسته کوشش با عمل می‌نماییم که جلب مخلصان رو در ورزشگاه‌ها بسیارتر براه مانیم. البته این یک نوآوری است. در برابر هم هر یک نوآوری یک بهبودی هم دارد. من باور دارم که هر یک سال تا سال همین تشبوس همون به یک نتیجه خوب میدهند در آداب و رفتاری پیش از مخلصان. این آزمون بار دیگر به ما درک بود که برای فدراسیا برای ما فان کلوب به طرف نیستند. اونها نیز برای ما چون آزمون‌ها رو راه‌اندازی کردن. ما از این رو سر کرده سعی و کوشش می‌نماییم که برای پیشرفتی هم فوتبال تاجیک هم فوتبال دسته خود سهم خود را گذاریم. ما خوب قبول کردیم، خیلی خرسند شدیم که مخلصی سال در سال 2024 با قید میگیریم. پیش از همه سرجمی مخلصان و تشکیل کردن فان کلوب ها، چون ما میدونیم که در بسیار از دسته‌های لیگ اولی و لیگ یکم همین چیز نبود در گذشته و این یک مشکلی هم هست و علاوه بر این وقت سرجمانه همون اعضای فان کلوب یا گروه مخلصان اشدی دسته ها کار میکنند، این کاری خود دسته ها رو هم یک قسم گویم آسان میکنند، زیرا آنها در برابر پای گویم مسئولیت اساسی خود بازی کردن در فوتبال کوشش میکنند دیگر مسئله هایی که تا جای آنها رو قبلا تشویش میداد یک کم سربری آن کمتر شود و اینجا اکنون خودی همون فان کلوب ها باید حرکت کنند، مسئولیت رو برداشت گیرند و بیشتر جوانای بالای قد آنهایی که فعال هستند و میتوانند یک نظم نظام رو در بین همسین سالانی خود در بین مخلصان گویم به ترتیب درآورند، آنها در یک کاری دستوی خوب کرده میتوانند و این من فکر دارم برای مثال در اروپا اگر ما ببینیم بسیاری از قرارهایی که باشگاه‌های فوتبالی آلمان میبرند 50% آوازها در قبول قرارهای مهم از حساب انما شورای مخلصان است. یعنی شورای مخلصان چی سخنی که گفتند 50% احتمالی برآوردن همان قرار یا رایدهی یا آوازدهی از حساب رای آنها وابستگی دارد و 50% دیگر از حساب مالکان و سرپرستان و استاد مربیان و دیگر یعنی قرارهای نسبتا مهم و فکر دارم همین چیز باید جاری باشد، همین چیز باید دستگیری شود و در آینده دسته های ما هم میتوانند احساس کنند که چگونه مخلصان به میدان ها آمده آنها را طرفداری میکنند، از سوی دیگر مخلصان خودشان این چیز رو نشان میدهند که آنها نیز به تفاوت نیستند و به تاثیر نیستند با کار روزمره دسته ها. بسیار خوب، ما نیز البته امیدوار هستیم که این آزمون که برای اولین مراتب برگزار می شود در یک سطح لازمه به پایان می رسد و ما و شما البته در آخر سال از آن نتیجه گیری میکنیم. برای یک صحبت خوب و خوشتان برای شما اظهار سپاس. دوستان عزیز، در همینجا برنامه ما به انجام می رسد. خیر.